MRF 2-litre cars, and this is their final race with Rinus van Kalkbrugge, the winner of the last race, on pole position, the young Dutchman, and Julien Falchero, who has had 2 third places, starts alongside him, the French driver, who is doing GP3 this year. Rinus van Kalkbrugge has done the US F2000 series in the United States. So van Kalkbrugge on pole, Julien Falchero from France alongside him. In third spot is the Brazilian driver, Felipe Drugovic, who has been doing Formula 4 in Europe and a little bit of F3 as well. He's had 2 wins this weekend. He's the other winner, apart from Rinus van Kalkbrugge, and has been on the podium for every single race. Fourth on the grid is Presley Martono from Indonesia, who has been doing Formula Renault in the UK this year. And Presley, also known as Elvis, for obvious reasons, is fourth on the grid, and he has been on the podium as well this weekend. Some great racing from him. Fifth on the grid, Alex Karkasik, who we would expect to see, surely, on the podium. He's been a front runner all the way, but just hasn't been on the podium yet, the Polish driver in fifth place. Manuel Maldonado should have been on the podium. In fact, he had a penalties in 2 races. The cousin of Pastor Maldonado from Venezuela, sixth on the grid for him. And then Pavan Ravishankar from Singapore in 7th place. Harry Jones from Australia in 8th place. Henning Enqvist, who's been having quite a few battles, the Swedish driver, in 9th place. And Dylan Young, who did this championship last year, I think it was, is in 10th place from Australia. 11th is Daniel Frost from Singapore. 12th is Robert McGuinness from the USA. 13th is the Malaysian driver, Nazim Azman. And 14th is Michelangelo Amendola from Belgium, who seems to get involved in a battle of some sort in every single race. 15th, Kurt Hill from Australia. And 16th is the Indonesian driver, Perdana Putra Minang. And then 17th from Germany is Richard Wagner. And 18th, Christoph Mario, who we've seen here racing Porsches in the past, and various other cars. So that's the way they line up for this final 10-lap race here of the MRF Challenge. They go on to other races, of course. This isn't the sole race. The MRF Challenge goes on to round 2, which will be held in Dubai in December, round 3 in Abu Dhabi later that month, and then the season finale is in Chennai in India in February. So that's the upcoming races for MRF, and great racing we've had from them as well. Well done to MRF. بوب أعزائنا المشاهدين أعزائنا المستمعين وأيضا أعزائنا اللي عم بتابعونا عبر موقع أو قناة يوتيوب الخاصة بحلبة البحرين الدولية. بنرحب فيكم من جديد وبنحكي لكم أهلا وسهلا بكم وأسعد الله أوقاتكم بكل خير. بنرحب فيكم في اليوم الختامي من فعاليات سباق 6 ساعات في البحرين، الجولة الأخيرة من بطولة العالم لسباقات التحمل. نحن حاليا في الأسبوع الأول من بطولة الـ MRF Challenge. كل أسبوع من الأسابيع الأربع التي تتألف منها البطولة يشتمل على 4 سباقات. نحن اليوم في السباق الرابع والأخير من بطولة MRF Challenge. هذا التحدي اللي هو عبارة عن بطولة أحادية المقعد، نشأت في الهند وتشهد منافساتها بعضا من أسرع المواهب الشابة من جميع أنحاء العالم، وتقام سباقاتها عبر الأقطار الآسيوية. تتضمن البطولة العديد من الأسماء التي شاركت في السلسلة في السنوات الماضية. نذكر حاليا أحزائنا، نحن في الموسم السادس. الموسم الأول انتهى بفوز السائق الأمريكي البريطاني كونر دالي. روبرت سفينسن كوك فاز بالموسم الثاني. توبي سوري فاز بالموسم الثالث. الموسم الرابع فاز فيه بيترو فيتيبالدي، والموسم الماضي انتهى بإحراز هاريسون نيوي ابن أدرين نيوي اللقب. إذن أسماء عديدة تناوبت على هذه البطولة.
هذه البطولة اللي بتشهد تنافس بين سائقي البطولة على متن إحدى أسرع سيارات سباقات في آسيا، واللي تم طبعا إعادة تصميمها في قبل سنتين تقريبا، باتت الآن مزودة بمحرك ماونتون دورتيك بسعة 2 لتر، والسيارة قادرة المحرك على توليد 250 حصان. طبعا احنا في الأسبوع الأول، الأسبوع الثاني راح يقام في دبي في الشهر القادم ديسمبر، يتجه بعدها القطار البطولة إلى أبوظبي من أجل الجولة الثالثة في وقت لاحق أيضا من الشهر القادم، ليصل آخر محطاته في مدينة تشيناي الهندية من أجل الجولة الختامية في فبراير العام القادم. إذن ابتدأت الآن أعزائنا لفة التهيئة، لفة التحمية. نعطيكم فكرة عن شبكة الانطلاق في البول بوزيشن. أعزائنا السائق اللي فاز في السباق الماضي، السائق رينوس فان كالمتوت من هولندا. في المركز الثاني عندنا جوليان فالكيرو، في المركز الثالث السائق البرازيلي فيليبي دروغوفيتش، في المركز الرابع بريسلي مارتونو، في المركز الخامس أليكس كارو كيسك، في المركز السادس مانويل مالدونادو، خلفهم أيضا راح يكون عندنا بافان رافيشنكار اللي راح ينطلق من الخانة السابعة. في الخانة الثامنة عندنا هاريس جونز، في الخانة التاسعة عندنا هانينغ إنكفيست، في العاشرة ديلان يونغ، 11 دانيال فروست، 12 روبرت ميغنس، 13 السائق الماليزي نظيم عزمان، في الخانة خلف طبعا عزمان أو إلى جانبه، في الخانة 14 عندنا السائق مايكل أنجلو أميندولا، وبعد أميندولا في الخانة 15 عندنا كيرت هيل، وفي الخانة 16 هناك السائق بردانا بوترا مانينغ، وفي الخانة ما قبل الأخيرة يعني الخانة رقم 17 عندنا السائق ريتشارد واغنر. أما الخانة الأخيرة فمع السائق الفرنسي المقيم في حلبة البحرين، السائق الجنتلمان الذي يعمل في أحد البنوك، مواظب على المشاركة في العديد من البطولات، شفناه حتى في بطولة شيفروليه لومينا، في بطولة البورش جي تي 3 الشرق الأوسط، في العديد من البطولات، حتى الفورمولا بي ام دبليو ثندر أريبيا. السائق المحبوب من الكل حقيقة كريستوف ماريوت. So the cars on their final parade lap before taking up their grid positions for this fourth round, fourth race here of the MRF Challenge, which starts this weekend. Like a number of, like the Porsche Challenge, for example, also starts here this weekend, whereas the World Series V8 race and that series ends here, as does the World Endurance Championship. So you've got two classes of racing ending here this weekend, and two others actually starting here this weekend, MRF and Porsche being of the latter category. And of course, the Porsches race during what is basically the winter, which is still warm enough, thank you very much, to make it pleasant, but not as hot as it would be if they started in the spring and raced through the summer, because it would be unbearably hot then. So the cars taking up their grid positions. في هذه الأثناء بدأت تأخذ أماكنها للانتظام عند شبكة الانطلاق، ما أن تقف كل السيارات في مواقعها حتى ينطلق هذا السباق. السباق مؤلف من 10 لفات، السباق الرابع والأخير في سلسلة سباقات الـ MRF. هون عم نشوف سيارة رقم 20، السيارة التي يقودها طبعا السائق رينوس فان كالمتوت، سائق سريع جدا بانتظار إضاءة الأضواء الحمر. الأول الثاني الثالث الرابع الخامس، ما أن تنطلق حتى يبدأ السباق. الأول الثاني، ضغطات القلب تتسارع بشكل كبير، الرابع الخامس، وانطلق السباق في هذه الأثناء. عم نشوف انطلاقة رائعة من السائق رينوس فان كالمتوت، انطلاقة نظيفة، وفي المقابل عم نشوف السائق إذا فالكيرو، جوليان فالكيرو عم بحاول التقدم، ولكن عم بمسك خط التسابق المثالي في هذه الأثناء السائق فان كالمتوت. Rinus van Kalmthout leads from, oh, and there's a big accident further back. Number four, Henning Enqvist out of the race, and but it's Rinus van Kalmthout in the lead from Julian Falchero. Falchero trying to come down the inside, and Falchero goes into the lead. There is number four, Henning Enqvist, who looks as though he's out of the action for the rest of this race. But it's van Kalmthout
and Falchero, and Van Kalmthout back into the lead again ahead of Falchero. للأسف شفنا انسحاب السائق السيارة رقم أربعة هينينغ إنكفست. هينينغ إنكفست للأسف انسحب السائق اللي عم يقود السيارة أربعة. وهون عم نشوفه على الشاشة حاليا أعزائنا. ولكن في المقابل خروج السائق السويدي. هون عم نشوف أيضا خروج لسيارة السيارة رقم تسعة مع السائق ميغنر. على ما أعتقد روبرت ميغنس انسحب من الولايات المتحدة الأمريكية. And Robert McGuinness looks as though he's also out as well. I'm just looking on the grid to see if those two started fairly close to one another. And that is perhaps why they've had that contact. Yeah, they were just about a row apart. So we shall see whether we just have Karkasik also dropping back for some reason. Unless he's got a problem with the transponder. Yeah, he goes back up to fourth place. So Van Kalmthout in the lead from Falchero. And then big battle as Presley Martino tries to come through. And he's side by side with Manuel Maldonado. Maldonado keeping him to the inside line. And that's not going to help either of them. Drugovic there looking to get past Falchero. Right behind Falchero as they come across the start finishing line. And battles further back, and the safety car is out. The safety car is coming out. Safety car. إذن سيارة الأمان أعزائنا في هذه الأثناء تدخل إلى أرض الحلبة. سيارة الأمان. لما تدخل سيارة الأمان كل السيارات المتواجدة على أرض الحلبة يجب أن تبقى متمسكة في أماكنها. ممنوع أي سائق يتجاوز السائق اللي أمامه. هون عم نشوف الانطلاقة رينوس فان كالمثورت انطلاقة رائعة. ايضا كمان لسجل انطلاقه رائعه السائق الفرنسي جوليان فالكيرو يلي حاول في هذه الاثناء انه يتقدم الى المركز الثاني ولكن فان كانتوت السائق الهولندي كان عم بمسك بالمركز الاول بكل اريحيه. هاي ما شفناها ابدا احنا ما شفنا هذا الانقلاب للسائق السياره رقم اربعه شفنا انقلاب كبير اذا لسياره السائق إنكفست يلي انقلبت السياره واستقرت على اطاراتها عند المنعطف على ما اعتقد الرابع في الحلبة. هذه سيارة السائق اذا إنكفست عفوا في المنعطف رقم 2. هون عم نشوف الانقلاب السيارة وايضا خروج سيارة رقم 3 مع السائق يونغ دفع وتوقفه في اماكن ربما تشكل خطورة على السيارات الاخرى. هذا الامر دفع اذا بالمنظمين لان يدخلوا سيارة الامان وهي سيارة الاودي ار 8. And it was Dylan Young who actually I'm not saying caused the accident, but Enfist's rear wheel rode over Dylan Young's front wheel, and it's put Dylan Young out as well. McGuinness has been delayed, but isn't out. So, yeah, that's what happened. It was the black car of Dylan Young, and actually, Enfist's car completely rolled, went over, and but thankfully didn't actually land upside down. It just rolled, and he came out of it okay. So quite a nasty impact, however, for Henning Enfist, and not the way he wanted to end his weekend. بالفعل يعني نهاية غير متوقعة على الإطلاق لعطلة نهاية الأسبوع للسائق إذا السيارة رقم أربعة إنكفست وأيضا للسائق اللي قاد السيارة رقم ثلاثة ريتشارد سائق دانيال يونغ. يلي انسحبوا نتيجة اصطدام سيارتهم بعد بداية السباق. شفنا الانطلاقة كانت أعزائنا رائعة للسائق رينوس فان كالمثوت يوم أمس كان عم بقود الصدارة ولكن بعد تسجيله طبعا للتوقيت الأسرع خلال التجارب التأهيلية ولكن شفنا المشاكل للأسف تسببت في تأخره وخسارته في السباق كان في متناول اليد وهذا السائق شفناه كمان من خلال السباق اليوم ما أن يثبت أقدامه في المقدمة حتى يصعب بل يستحيل على السائقين اللي خلفه الاقتراب منه أو زحزحته عن المركز الأول يعني بيبني جدار منيع يصعب على السائقين الآخرين اقترابه. من نرجع من ذكر أعزائنا سيارة الأمان على أرض الحلبة في هذه الأثناء عندنا السائق إذا إنكفست تعرض لحادث السائق السويدي هينينغ إنكفست تعرض لحادث وسيارته خرجت عن المسار وتعرضت للانقلاب والحمد لله السيارات هذه بسبب عوامل السلامه المفعله فيها. هون عم نشوف المارشلز عم بيسحبوا السياره
إلى مكان آمن ما بشكل أي خطورة على السيارات الأخرى. أيضا شفنا الحادث حصل بينه وبين السائق الأسترالي ديلين يانغ. سيارة الأمان ما زارت على أرض الحلبة. السيارات في هذه الأثناء عم بتحاول تعمل الزيكزاك هذا اللي عم بتشوفوه حتى ترفع من حرارة الإطارات. إطارات الـ MRF بنذكر أنه MRF شالنج. MRF تعني مدراس رابر فاكتوري، وهي شركة إطارات هندية متخصصة في صناعة الإطارات، وأيضا ارتبط اسمها أعزائنا برياضة السيارات في الهند. رياضة السيارات اللي بالهند عندنا فريق بالفورمولا 1 فريق فورس انديا، وايضا الهند قدمت ناريان كاتر كرفتيا وايضا كارن شاندو كسائقي فورمولا 1. وهناك ايضا سائقين طامحين يريدون ان يسيروا على خطى طبعا مواطنيهما وان يدخلوا الفورمولا 1 في القريب العاجل. So the safety car will come in at the end of this lap. Safety car will come in at the end of this lap. The order behind the safety car is Van Kampfert, ahead of Falchero, then Drugovic, then Kasicki, and Martono in fifth place, Maldonado in sixth, then Frost, Jones, Asman, and Amendola is the top ten. We've lost Young and Enqvist. Both of those two are out after their contact down at turn one, but the safety car will put out its light shortly and be coming in at the end of this lap. We should go racing again. نتابع إذن أعزائنا. سيارة الأمان إذن ستعود أدراجها في هذه الأثناء. سيارة الأمان ستعود أدراجها إذن في هذه الأثناء. منعود ومنذكر بترتيب السباق خلف سيارة الأمان. انطلاقة كانت رائعة لرينوس فان كامثوت. في المركز الثاني عندنا السائق سيارة رقم 26 السائق فالكيرو جوليان فالكيرو يلي سجل انتصارات رائعة يوم أمس وحقق المركز الثاني اليوم. سائق كبير يطمح طبعا لأن يواصل تأديته القوية في انطلاقة هذا الموسم، لأنه احنا بنعرف عادة البطولات ما تربح في بداية الموسم. والسائق القادر على تسجيل وتسجيل النقاط بشكل مستمر وبشكل ثابت هو السائق اللي راح يكون أقدر على مواصلة البقاء على أماله وحظوظه قائمة حتى اللحظات الأخيرة من عمر الموسم. So the lights go out on the Audi safety car. It accelerates away. And now the pace is controlled by Rinus van Kampfert, warming up his tyres ahead of Julian Falchero as they come up to the final corner. And then it's up to van Kampfert when he puts the hammer down and when he accelerates away. The field meanwhile bunching up behind him. And now he accelerates through the final corner towards the start-finishing line. With right up behind him, Julian Falchero and Felipe Drugovic. Meanwhile, further back, Martono trying to get past Kasicki, and Maldonado already pushed back by Daniel Frost. So that's changed as well. So there is already Martino up into fourth place ahead of Kartike, who has a damaged front wing, so one suspects there was a little bit of contact there. But at the lead, there's Falchero out in the lead from Kampfert. And this is 21 and 12, that's Jones and Maldonado, so a lot of place swapping. بالفعل شفنا تبادل للمراكز. شفنا فالكيرو عم ينقض على المركز الأول ويجرد رينوس فان كامثوت من مركزه. شفنا محاولات في هذه الأثناء، وهون عم نشوف أيضا سيارة السائق دروغوفيتش عم بيحاول التقدم على سيارة رينوس فان كامثوت. نعود إلى الصدارة، الصدارة مع السائق السيارة رقم 26 أعزائنا. السائق اللي بالفعل عم بيأدي عطلة نهاية أسبوع ولا أروع، السائق الفرنسي جوليان فالكيرو يلي عم بقود الصدارة حاليا أمام رينوس فان كامثوت. في المركز الثالث عندنا سائق السيارة رقم 11 من البرازيل فيليبي دروغوفيتش، بينما في المركز الرابع مارتونو. في المركز الخامس السائق أليكس كاروكاسيك من بولندا. فروست في المركز السادس، والسائق مانويل مالدونادو ابن عمه للسائق باستور مالدونادو الفورمولا 1 اللي كان معروف بحوادثه الكثيره على ساحه الفورمولا 1.
حاليا ماندونادو الابن العم يحتل المركز السابع السائق الفنزويلي. في المركز الثامن لدينا السائق هاري جونز من أستراليا، وفي المركز التاسع سائق السيارة رقم 8 السائق مايكل أنجلو أميندولا من بلجيكا. It's really a quartet disputing the lead really, with Falchero out in the lead from Rinus van Kalmthout, then Felipe Drugovich, Presley Martineau, and then a gap to Alex Karsakik ahead of Daniel Frost, and then another small gap to Manuel Maldonado ahead of Harry Jones and Michelangelo Amendola in ninth place. Nazim Azman is in 10th. Azman heading another little queue of cars behind him as well. Thank you, Bob. إذن أعزائنا نتابع السباق وحاليا عم نشوف معركة رائعة بين السائق السيارة رقم 11 اللي عم بحاول فيليب دروغوفيتش المحافظة على مركزه أمام الهجمات العنيفة اللي بيمارسها عليه مارتون. هون عم نتابع أيضا معركة رائعة بين السائق السيارة رقم 9 مكنس والسائق السيارة رقم 96 كما نشاهد أعزائنا. معركة في هذه الأثناء بين هيل والسائق ايضا ميغنس، وتقدم اذا الى المركز ال14 بعد الاعاقه اللي تعرض لها في بدايه السباق. في الصداره فالشيرو اذا يحتل المركز الاول بفارق 687 جزء بالالف من الثانيه فقط عن رينوس فان كانفوت. في المركز الثالث لدينا السياره التي تحمل الرقم 11 مع السائق البرازيلي فيليبي دروغوفيتش، ودروغوفيتش في هذه الاثناء ايضا اقل من ثانيه وتحديدا 647 جزء بالالف من الثانيه تفصله عن السائق بريسلي مارتونو من اندونيسيا. معارك بالجمله في هذه الاثناء، وهون عم نشوف معركه بين السياره رقم 12 بين مالدونادو وفروست. مالدونادو على السياره رقم 12 وفروست في السياره رقم 88، وايضا خلف مالدونادو عم نشوف بشكل قريب جدا منه عم بيسير سائق السيارة رقم 21 هاري جونز من أستراليا. Yeah, Daniel Frost having his best race as he's challenging Alex Karsik for fifth place at the moment. But out in the lead, Julian Falchero looking a little bit more safe there. And Van Kalmthout in second place looking a bit more secure from Felipe Drugovich. But Drugovich under pressure from Presley Martineau in fourth place. They complete lap five, half distance, and those first four cars covered by 2.5 seconds. إذن انتصف السباق أعزائنا، انتصف السباق في الصدارة، ما زال ممسك في الصدارة السائق إذن جوليان فالشيرو من فرنسا أمام السائق رينوس فان كانفورت، والفارق بين الاثنين أقل من ثانية واحدة وتحديدا 707 أجزاء بالألف من الثانية. في المركز الثالث ما زال ممسكا ايضا في المركز الثالث السائق البرازيلي فيليبي دروغوفيتش، ودروغوفيتش عم بيتعرض لهجوم عريف من قبل سائق السياره رقم 32 بريسلي مارتونو من اندونيسيا. ضاغط بشكل كبير مارتونو على السائق دروغوفيتش على امل طبعا التقدم لاحتلال العتبه الثالثه عند منصه التتويج. السائق البولندي اليكس كاروكاسيك حاليا عم بيحتل المركز الخامس، وهون عم نتابع على الشاشة أعزائنا سيارة رقم 26 كما ذكرنا قبل قليل، السيارة المتصدر فالشيرو حاليا عم بتعرض لهجوم كبير من قبل السائق فان كانفوت اللي يسعى. اوه حادث، عم نشوف حادث كبير في هذه الأثناء بين سيارة السائق جونز أميندولا of course yes أميندولا وجونز اصطدمت سياراتهم مع بعض. شفنا المعركة بينهم، وخلينا نشوف الإعادة لما حصل بين السائقين كل من جونز والسائق أميندولا. Harry Jones and Michelangelo Amendola crashed wheels there on the straight in fact, and both spun. I think they both restarted, but it was can't say whose fault it was. I couldn't possibly say whose fault it was, but that was actually on a straight piece of track. They just clashed wheels and then both spun. But Falchero out in the lead. It's really two groups of two now, with Falchero and Van Kalmthout in one group, with Van Kalmthout looking very hungry to get past Falchero, and then Drugovich and Martineau in the second group. And as they complete lap six, Falchero, Van Kalmthout, and then Drugovich and Martineau looking very, very threatening as he pulls out to go down the inside of Drugovich into turn one. Drugovich will try and hang on the outside, but he's beaten. Will Martineau go wide? No, he doesn't. So Martineau up into third place, but Falchero still hangs on to the lead, and Martineau
will be come under pressure from Djokovic, who's been on the podium in all three races so far. تابع إذن المعركة أعزائنا على المركز الأول. ما زال إذن السائق جوليان فالشيرو يحتل الصدارة بفارق 393 جزء بالألف من الثاني عن رينوس فان كانفورت. كانفورت عم بضغط بشكل كبير. المركز الثالث عندنا السائق إذن مارتونو. دروكوفيتش تراجع إلى المركز الرابع. خامسا أليكس كاروكاسيك. في المركز السادس فروست مالدونادو. سابعا نظيم عزمان إذن في المركز حاليا الثامن السائق الماليزي. في المركز التاسع فردانا بوترا مينانغ من اندونيسيا. عندنا يعني تشكيلة متنوعة من السائقين، في عدد كبير من السائقين شرق آسيا، للأسف ولا سائق عربي في هذه البطولة. شفنا أعتقد مشاركة سابقة كانت للشيخ سلمان بن راشد آل خليفة، السائق العربي الوحيد اللي تمكن من إحراز لقب بطولة خاصة بسباقات المقعد الأحادي يعني على مستوى الإقليم أو المنطقة، وهي بطولة فورمولا بي ام دبليو الآسيوية عام 2005، وأيضا من السائقين اللي أحرزوا لقب بطولة الفورمولا أيضا عفوا البورش ميدل إيست جي تي 3 كاب الشرق الأوسط. هون عم نتابع إذا المعارك كما نشاهد في الخلف، في سائق خرج عن المسار وعم برجع بيعود من جديد. Safety car has come out again. Safety car has come out again, I think. Perhaps because Amendola's car is stopped at the side of the circuit. Amendola's lively weekend has finally come to an end. And I think the safety car has come out. This is on lap 8. So it's Falchero, Van Kanthut, Martino, Djokovic, Karsakik, Frost, Maldonado, Azman, and Puchaminang, plus Ravi Shankar in 10th place. But that's the reason for the safety car, is the car of Michelangelo Amendola after that little clash with Harry Jones. بالفعل إذا أعزائنا سيارة الأمان تدخل من جديد إلى أرض الحلبة. السبب هو أنه سيارة مايكل أنجلو أمندولا متوقفة في مكان قد يشكل خطورة على السيارات المشاركة، وإحنا بنذكر أنه أمندولا كان مايكل أنجلو أمندولا كان قد تعرض لحادث مع هاري جونز، وهذا السبب يلي طبعا الحادث أدى لاحقا وأدى يعني في اللحظات السابقة إلى انسحاب سيارة السائق مايكل أنجلو أمندولا وتوقفها عند الخط المستقيم الخلفي للحلبة أمام منطقة الواحة. هون عم نتابع الحادث اللي حصل بينهم، بين كل من السائق هاري جونز ومايكل أنجلو أمندولا. وطبعا هاري جونز مستمر في السباق حاليا عم بيحتل المركز ال 14، بينما السائق مايكل أنجلو أمندولا عم نشوفه على السيارة طبعا اللي بتحمل الرقم 8، وهاللي عم حاليا عم بتم سحبها من قبل المارشلز وجنود المجهولين. الريكفري الفريق التدخل السريع في الحلبة يلي بنوجه لهم طبعا تحية كبيرة لهذا الفريق الرائع يلي صيته أصبح في كل مكان في العالم، وعدد كبير من حلبات العالم عم بيستعينوا فيهم. تتذكر في الهند عندما تم تنظيم الجائزة استعانوا بالمراقبين في حلبة البحرين، وأيضا أخيرا في باكو في أذربيجان المارشلز كانوا من حلبة البحرين في جلهم. وأيضا ما يميز حقيقة المارشلز في البحرين شغلتين، الأمر الأول أنه أغلبهم بحرينيون، والنقطة الثانية أنه أيضا فيهم عدد كبير من الجنس الناعم، وهذه أيضا ميزة تضاف إلى الميزات الكثيرة التي تتمتع بها رياضة السيارات في مملكة البحرين. So the safety car will come in at the end of this lap. Well done to the marshals for removing the car of Amendola so quickly. So we will have two more racing laps at the end of this one. And once again, this time it's Julian Falchero who controls the pace as they come on to the back straight, leading to the penultimate or the final corner, and the Audi safety car accelerates away, leaving Julian Falchero to control the pace, and everybody bunched up behind him for these final two laps. A two-lap sprint, and Falchero puts down the hammer and accelerates away, shadowed all the way by Rinus van Kampfut and Presley Martino and also Felipe Drugovic as they come down
to start lap 8. Apologies, lap 9. Starting lap 9. Away they go. And Van Kalmthout in the slipstream of Valchero pulls out to try and get past. He's on the outside, he's ahead fractionally, Van Kalmthout, but Valchero breaks and bunches up everybody behind. Martino tries to go around the outside of Van Kalmthout and goes across the grass, rejoins alongside Van Kalmthout. Van Kalmthout gives him a big nudge, but gets away with it. And Martino is in second place, but they're side by side. بالفعل معركة رائعة في هذه الأثناء على المركز الثاني. عم نشوف فان كانثوت ومارتونو عم بتكونوا جنبا إلى جنب. وفي هذه الأثناء الصدارة إذن مع فالكيرو في المركز الثاني. عم نتابع أعزائنا سيارة فان كانثوت. وهون عم نشوف أيضا معركة صارت على المركز الثالث. دخل على الخط دروغوفيتش يلي عم بيحاول تجريد مارتونو من مركزه الثالث. الصدارة إذن لفالكيرو في المركز الأول بفارق 713 من 1000 من الثاني عن رينوس فان كانثوت. في المركز الثالث عندنا مارتونو، ومارتونو عم بتعرض لضغط كبير. سيارة الأمان كما نشاهد قربت السيارات من بعض وخلت السباق يصل حاليا إلى مرحلة الغليان. سباق رائع في هذه الأثناء عم نتابع على أرض حلبة البحرين مع بقاء تقريبا لفة ونصف اللفة على نهاية السباق. Daniel Frost incidentally up into fifth place, so he did well to take advantage of that safety car, and he's behind Drugovic. Drugovic put in a wonderful karting overtaking maneuver there on Martino, but it didn't quite come off. He just suddenly darted for the inside at the last minute. But Martino, well done to him, was equal to it, and he holds on to third place. Drugovic in fourth. They're about to start their last lap, still with Julian Falchero out in the lead from Rinus van Kalmthout. إذا نتابع أعزائنا الصدارة إذا مع فالشيرو. نحن عم ندخل حاليا للفة الأخيرة من السباق. جوليان فالشيرو حاليا عم بقود الصدارة بفارق 740 جزء بالألف من الثاني عن رينوس فان كالثوت السائق الهولندي. مارتونو في المركز الثالث قريب جدا منه دروغوفيتش. فروست في المركز الخامس. مالدونادو في المركز السابع. يتقدم عليه السائق أليكس كاروكيسك يلي حاليا عم بيحتل المركز السادس في الترتيب العام. وعم نشوف أيضا معارك في الجملة. هذه سيارة السائق إذا نظيم عزمان يلي عم بحاول في هذه الأثناء التقدم كما نشاهد على سيارة مالدونادو، وبالأخص أنه أقل من 30 جزء بالألف من الثاني عم تفصل بين السيارتين. نظيم عزمان ومالدونادو. وهون عم نشوف أيضا سيارة رقم 69 مع السائق بوترا مانينغ يلي عم بحاول أيضا من جهته التقدم على سيارة السائق الماليزي نظيم عزمان يلي عم بيحتل في هذه الأثناء المركز الثامن في الترتيب العام. في الصدارة فالشيرو، في المركز الثاني فان كالمثوت، في المركز الثالث مارتونو، دروغوفيتش في المركز الرابع فروست، وفي المركز الخامس حاليا عم نشوف السائق فروست يتقدم على البولندي كاروكوسيك. فالشيرو still out in the lead from Rinus van Kalmthout, whose options are running out, and he's tailed all the way by Presley Martino. And then there's a small gap now to Felipe Drugovic in fourth place, who may not make it four podiums out of four. Looks as though he's just too much to do on this final lap. Daniel Frost there in a good fifth place ahead of Karsik Sik, and then Maldonado, Asman, Puchaminang, and then Ravi Shankar. But 88, Daniel Frost, I said he'd done well under the safety car. He's now under investigation for overtaking under the safety car. He's doing a little bit too well. But the checkered flag is out for Julian Falchero. Here he comes to take the checkered flag from Rinus van Kalmthout in second and Presley Martino in third. إذا فوز رائع ومستحق لجوليان فالشيرو. جوليان فالشيرو يسجل فوز رائع آخر في عطلة نهاية هذا الأسبوع. في المركز الثاني عندنا السائق رينوس فان كالمثوت يلي قاد الصدارة، ولكن رغم المحاولات الحثيثة لإيقاف الهجوم الكبير اللي كان عم بيتعرض له من قبل جوليان فالشيرو، إلا أن فالشيرو تمكن من اختراق الحاجز المنيع وإحراز فوز رائع آخر والثالث له هذا الأسبوع. في المركز الثالث عندنا السائق السيارة رقم 32 السائق بريسلي مارتونو من إندونيسيا. دروغوفيتش في المركز الرابع. فروست في المركز الخامس. وفي المركز السادس كاروكسك أمام مالدونادو.
وفي المركز الثامن عندنا السائق نصيم عزمان. ايضا من منشير اعزائنا انه السياره رقم 88 اللي بيقودها بافان رافاشنكر من سنغافوره، هذه السياره قام بتجاوز في ظل وجود سياره الامان على ارض الحلبي. Fourth is Drugovic. Fifth is Daniel Frost at the moment. And then sixth is Alex Karsakic. Seventh, Manuel Maldonado. Eighth is Nazim Azman. Ninth is Putra Minang. And tenth is Pavan Ravishankar. Then Wagner, McGuinness, Jones, Hill, Malio. And did not finish Amendola, Enfist, and Young. بنعطيكم الترتيب العام اعزائنا. جوليان فالشيرو في المركز الاول السائق الايطالي، رينوس فان كالثوت من هولندا في المركز الثاني، في المركز الثالث عندنا السائق الاندونيسي برسلي مارتونو، في المركز الرابع سائق السياره رقم 11 فيليبي دروغوفيتش من البرازيل، في المركز الخامس سائق السيارة رقم 88 اللي فيه علامة استفهام طبعا كما ذكرنا على نتيجته لأنه قام بتجاوز أحد السيارات أثناء التلويح أو أثناء وجود سيارة الأمان، السائق دانيال نيلسون فروست من سنغافورة، خلفه هنالك أليكس كاروكيسك من بولندا، في المركز السابع السائق الفنزويلي مانويل مالدونادو، في المركز الثامن نظيم عزمان من ماليزيا، تاسعا لدينا السائق بردانا بوترا مينانغ من اندونيسيا، وفي المركز العاشر سائق سيارة رقم 28 السائق بافان رافاشنكا من سنغافورة أيضا، في المركز 11 السائق ريتشارد واغنر في المركز الحادي عشر، في المركز الثاني عشر السائق روبرت ميغنس من الولايات المتحدة الأمريكية، وفي المركز 13 عندنا السائق إذا هاري جونز من أستراليا يتقدم على كل من هيل كريستوف ماريوت، وشفنا أيضا انسحاب لكل من أمندولا إنكفيست ويانغ سبب حوادث حصلت خلال السباق ودفعت إلى دخول سيارة الأمان مرتين. مبروك إذا للسائق جوليان فالشيرو على الإنجاز الرائع، ونحن إذا بانتظار تتويج السائقين الثلاث الأول في هذا السباق. T'as bien aimé mon move là sur la safety car après. Ah j'ai essayé de le bloquer. En plus après il s'est fait doubler par le mec derrière. Ils sont battus après c'était bonheur. Bon ben c'est une première.
So here is the podium for the fourth race of the MRF Challenge. In third place, Presley Martono of Indonesia. Well done to Presley, aka Elvis. In second place, Rinus Kampfeldt from the Netherlands. Well done to him. And felicitation to Julien Falchero from France. And in his honor, the French national anthem. Julien Falchero. The trophy is presented to him by Mr. Arif Brahimi, chairman of the board of Bahrain International Circuit. Well done, Julien Falchero. Second place driver, Rinus Kampfeldt. The trophy is presented to Mr. Arun Lamin, chairman and managing director of MRF Tyres Limited. This is to Rinus Kampfeldt and to the third place driver. Trophy presented to Presley Martino by Mr. Lamin. Congratulations, gentlemen. Well done. Some great racing from the MRF Challenge. Together for the front. Good. Thank you very much. Well done. Now the celebration.
Ladies and gentlemen, the pit walk is open in 2 minutes' time. Pit walk is open in 2 minutes' time. Do come down and have a look at all the garages, see all the cars that will be taking part in the World Endurance Championship race at 4 o'clock this afternoon. Come and have a good look, have a look in the pits, have a look in the garages, have a look at all the equipment required to run these cars. Great opportunity to have a look at the cars themselves close up, and there might even be some drivers there as well. So come down for the pit walk, which opens in now just over a minute's time.